ضلع کیچ مند ءَ صوبائی وزیر حاجی برکت رند ءِ سروکی ءَ زبیدہ جلال اسکول ءَ برجاہیں عوامی جرگہ ءِ نزیک ءَ ناشناسیں مردماں دستی بمب چگل داتگ، ہما کہ پارکنگ ایریا ءَ کپتگ ءُ تراکتگ، لہتے گاڑیاں تاوان بار بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سرکار ءُ پی ٹی آئی ءِ نیام ءَ مذاکرات ءِ واستہ گرین سگنل داتگ۔ بنشون ءِ ردا مزن وزیر ءَ اسپیکر ایاز صادق ءَ مذاکرات ءِ بابت ءَ گرین سگنل داتگ۔ سرکاری ڈل اسپیکر ءِ درخواست ءِ سرا مذاکرات ءِ واستہ تیار اِنت۔ تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ پاکستان چینی باشندہانی مشترکہ منصوبہاں سیکیورٹی ءِ واستہ فول پروف گامگیج زیرگ بوتگ۔ بیجنگ ءَ چین ءِ تہی کارانی وزیر ژاؤ ہونگ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ناشرکاری، سیکیورٹی کمک، پولیس ٹریننگ ءُ سائبر کرائمز ءِ گرودار کنگ ءِ بابت ءَ گپ بیتگ۔ سندھ ءِ شنگکاری وزیر شرجیل میمن ءَ گوشتگ، خیبر پختونخوا ءِ سروزیر سندھ ءَ وش اتک کنی، سروزیر ءِ بستار ءَ آئی ءَ سرجم ءَ پروٹوکول دیگ بیت۔ کراچی ءَ پریس کلب ءَ رسانکدراں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ اے پی کے ءِ سروزیر آئین ءُ قانون ءِ دائرہ ءَ سیاسی چست ءُ ایر کت کنت۔ نصیر آباد تحصیل ڈیرہ مراد جمالی ءِ نزیک صوفی ٹاؤن ایریا ءَ ریلوے ٹریک ءَ تراکے بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت تراک ءَ چہ ریلوے ٹریک ءَ 2 فٹ داں تاوان بار بیتگ۔ تراک ءَ پد ٹرین جیکب آباد ریلوے اسٹیشن ءِ سرا دارگ بیتگ۔ کراچی فشریز زر ءِ تیاب ءَ چہ یک 7 سالیں چکے لاش دست کپتگ۔ ہال رسگ ءِ سرا پولیس ءُ ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ سر بیتگ ءُ لاش تحویل ءَ زرتگ۔ پولیس ءِ ردا بنکی کاروائی ءَ پد چک ءِ لاش قانونی ضابطہ ءِ تکمیل ءِ واستہ تھانہ ڈاکس ءَ سر کنگ بوتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ، پنجاب ءِ جنک اگاں باہمت بہ باں گڑا صوبہ ءِ تقدیر بدل بیت کنت۔ لاہور ءَ کمیونٹی ہیلتھ ورکرز ءِ پاسنگ آؤٹ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ حکومت نوں نادراہانی علاج ءِ کنگ ءِ واستہ وت آہانی لوگ ءَ سر بیت۔ ملک ءِ مستریں صوبہ بلوچستان کہ ہمائی آبادی کساس 1 کروڑ ءُ 50 لکھ بیت، جان سلامتی ءِ وڑیں بنکی آسراتی ءَ چہ زبہر اِنت۔ جان سلامتی ءِ نگیگیں جاورانی سبب ءَ مہلوک ءِ مزنیں کچ علاج ءِ واستہ کراچی ءَ کاینت۔ چیزے روچ پیسر پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو ءَ وتی گشتانک ءَ گوشتگ، گوستگیں سال ءَ ایوک ءَ بلوچستان ءَ چہ 1,07,392 نادراہ کراچی ءَ این آئی سی وی ڈی ءَ علاج ءِ واستہ اتکگ انت۔ وزیر مملکت طلال چوہدری ءَ گوشتگ، اے وہد ءَ پاکستان ءِ سیکیورٹی فورسز ءِ پژدر ءَ پاکستانی پولیٹیکل فورسز یک زبان نیاں۔ ایشی ءِ دیم ءَ مستریں اڑاند پی ٹی I ءُ کے پی کے، پی ٹی I ءِ سرکار ءِ کے پی کے ءِ سروزیر زر ءِ واستہ این ایف سی ءِ دیوان ءَ کئیت، بلے مزن وزیر ءِ سروکی ءَ ناشرکاری ءِ بابت ءَ دیوان ءَ ہچبر بہر نہ زیریت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، پاکستان ءُ ہندوستان ءِ جنگ ءَ پاکستان ءِ جنگی گراب سوبمندی ٹیسٹ کنگ بوتگ، معرکہ حق ءَ پد دفاعی ساز ءُ سامانی ہمینچو آرڈر رسگ ءَ اَنت، 6 ماہ ءَ پد I am F ءَ خدا حافظ کنگ ءِ پوزیشن ءَ کائیں۔ I am F ءَ اسٹرکچرل بینچ مارکس ءِ درچ ءَ دیمی مالی سال ءِ بجٹ تیاری بندات کتگ۔ بنشون ءِ ردا سرکار معاشی نمو ءَ گیش کنگ، سرمایہ کاری ءَ دیمروی دیگ ءُ مہلوک ءَ ریلیف دیگ ءِ واستہ بجٹ ءِ بابت ءَ گامگیج زیرگ ءِ چار ءُ بچار کنگ ءَ اِنت۔ کے پی کے سروزیر سہیل آفریدی ءِ سروکی ءَ ضم بوتگیں ضلعانی واستہ 1 ارب کلدار ءِ دیمروی پیکج ءِ تیاری بابت ءَ دیوان بیتگ۔ پیکج ءِ تھیمیٹک ایریا ءَ سرمایہ کاری کنگ بیت۔ پیکج ءِ بنکی ڈھانچہ، وانگ ءُ زانگ، جان سلامتی، روزگار، لیب ءُ گوازی ءُ توانائی پڑ ءَ ہاسیں دلگوشی دیگ بیت۔ تربت ءَ کوہ ءِ تاوان ءِ ویلانی ہلاپ آل پارٹیز کیچ ءِ جار ءَ پد مروچی شہر ءَ سرجم ءَ دربندیں ہڑتالے۔ ہڑتال ءِ سبب ءَ شہر ءِ درستیں بیپاری بنجل، دکان، مارکیٹ ءُ بینک بند اَنت، ٹریفک ءِ روانی ہم کم اِنت۔ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ جسٹس کامران خان ملا خیل ءَ چیف منسٹر ڈیولپمنٹ پیکج ءِ درچ ءَ برجاہیں دیمروی منصوبہ چارتگ اَنت۔ اے درگت ءَ شہر ءِ ٹریفک ءِ جاورحال، دگانی پراہ ءُ شاہگان کنگ ءُ سیوریج ءِ منصوبہانی بابت ءَ بریفنگ داتگ۔ سوراب ءِ دمگ ماراب چانڈوکی ءِ دمگ ءَ دگ ءِ کش ءَ یک مردمے ءِ لاش دست کپتگ، ہما کہ ناشناسیں مردم ءَ تیر جتگ کشتگ۔ آئی ءِ پجار میر جان ءِ نام ءَ بوتگ۔ آ ماراپ ءِ جاہمنندے۔ ویل ءَ پد پولیس ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ کراچی ءَ ڈونگی ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا یک مردمے بیران بوتگ۔ کراچی ءِ دمگ محمود آباد ءَ کشمیر کالونی ءَ ڈونگی ءِ نیام ءَ مزاحمت کنگ ءِ سرا 25 سالی ورنائے بیران بیتگ۔ مواصلات ءِ بنجاہی وزیر عبدالعلیم خان ءَ گوشتگ، این ایچ اے بلوچستان ءَ پاکستان ایکسپریس وے جوڑ کنگ ءَ اِنت۔ اے کراچی، کوئٹہ ءُ چمن ءَ ہمگرنچ کنوکیں 813 کلومیٹر دراجیں مزن دگے، ایشی ءِ کار 2 سال ءِ تہا سرجم کنگ بیت۔ مزن وزیر ءِ مشیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، حکومت اپوزیشن ءَ گوں سیاسی ڈائیلاگ ءُ جمہوریت ءِ دیمروی دیگ ءِ واستہ تیار اِنت، بلے تنیگت ءَ اے پی ٹی I ءِ صوابدیدے کہ آ مذاکرات کاں یا ناں۔ چکوال ءِ دمگ تلہ گنگ ءَ مسافر بس جھل ءِ کنڈ ءَ کپتگ، ویل ءَ پنچ مردم بیران، 27 ٹپی۔ بس جی ٹی روڈ ءِ سرا کوٹ پٹھانی نزیک ءَ ویل ءِ آماچ بیتگ۔ بلوچستان ءِ باز ضلعاں گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ موسم سارت بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ زیارت ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 9 ڈگری سینٹی گریڈ۔